إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا والنساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة إلهي إذن كيس كلمة دي شيخ وشيغي أو جلباب مرأة المسلمة أيان دور كلمة كبير دونا قودهان الله سبحانه وتعالى وغنو شيغي دركا إنو أساق نوسو ديشيي تاسونا وحينا تسيدا لبسك إيو دركا إنو يهي نعمك إلهي نسيي سبحانه وتعالى أونا نوغو أبال شيكتي إلى وغل سبحانه وتعالى يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا إلى وغل سبحانه بني آدم وحن من سودة جنّي در مركاس الله بقي بابا مدعاتكو أسطرطان أوردين إيا مدعاتكو حرقوطان دركو الله بقى بقي بابوي آيات كان إلى وغل كشي سبحانه وتعالى قلائلك iya qabow weyna iskaga ilaalinno qofka marka ilaahi weyna subhanahu wa ta'ala naxmadiisa ka shukriya oo dharka xaragadana meeshii loogu tala galay ku qaata haduu baxayo dad kale ta dhex marayna awradiisa astura rijaalan wa nisaan rag iyo dumar qof kasta oo diin saxiixa aaminsan fitra sariima qaba wuxuu dareemaya qofkaas qof sharaf leh oo karaamaysan adduunka inuu yahay adduunku sharaf ku leeyahay intan aakhira la gaarin qofkaas amarka ilaahay qaata ee jirkiisa iyo cawradiisa asturkata haduu rag yahay iyo haduu dumar yahay qof kastoo nimcadaas ilaahay garan waaye oo ka taga labiska sharciga ah haduu rag yahay haduu dumar yahay qof kastaa wuxuu dareemayaa adduunkaba inuu qof dulleysan yahay وقف شرف ضر كم قطعوا ياي انت لقارين عقوبه وكم مذكره كتجد وكتجي واجب كشرعك مركا وان نمع لبسك نمع الى هي نسيه وي اي تحي ان ان ارغنو نعم الى هي نسيه مت كميتا انا الى شنو سيجار مركا مساله دمرك كو صابسان حدانو سو دكتور ugu horeyn waa inaan ogaanno sidii shiiqana xadiista uu maqashiyay ay tusayday dumarka inay gurigooda joogaan asal ah dumarku inay gurigooda joogaan asal ah sidaasaa rabbul caalamin amray ilaa wuxuu yiri subxaana wa qarna fi buyutikunna wala tabarrajna tabarruj al-jahiliyyati al-ula gurigiina ku sugnaada hays muujinina ismuujinti gaaladii hore ismuujin jirtay oo kale asal sidaas ah gabdhaha muslimaadka inay guryahooda joogaan ay ku sugnaadaan where do face shayaadinul insi wal jinn ay uga gambadaan waa waxa ishar badan uga gambadaan marka asal sidaas waa inay gabadha muslimaadka ogaato oo iska wareeg iyo iska socod ay iska ilaalido illa dan muhiima ay timaado maahan آياتاس وحي كمدهد آيات الله سبحانه وتعالى وغهل لأي أمهات المؤمنين لكن سيدا سياق آيات دابا كم مغضى أهل العلم يقولون أي وغفهمين ما عن أحكام تاس أحكام كغار أمهات المؤمنين
horto ah waxa aayada ku sii jirtee wa aqimna salata wa atina zakata wa atina allah wa rasula salata ooge sekada bixiya allah iyo rasuul adeeca waxna loogsoon yahay ahkaamtaas ahkaam ku gaar ah zawjadki nabiga ma aha sidaasayna u fahmeen culimada muslimiinta حافظ كثير آيات اسمك فصير وغليه هذه آداب أمر الله تعالى بها نساء النبي صلى الله عليه وسلم آيات كانوا أحكام أي شيء جيان وآداب الله سبحانه وتعالى وأمره دمرك النبي صلى الله عليه وسلم والنساء الأمة تبعه والنساء الأمة تبعه لهن في ذلك ummada muslimka dumarkooduna ayagay arintaas ku raacsayeen wa ahkaam gabdhaha muslimka ah dhan u taal haafidh kathir wuxuu yiri qaal al-mujahid rahimahullah kaanat al-mar'atu takhruju tamshi bayna yaday ar-rijal fadhalika tabarruju al-jahiliyya allah subhanahu wa ta'ala marku amray gabdhuhu guryahooda inay joogan wuxuu ka reebay inay ismuujiyaan sidii gabdhihii gaalada isku muuji jireen arrintaas waxay na tusaydaa kow in la ismuujiyo oo cawrada bannaanka la soo dhigo waa dhaqan jaahili ah jaahili marka la yiraahdo waa gaalada dhaqankooda weliba jaahiliga waxaa loo isticmaalaa gaaladii hore oo bixisada nabiga ka horreeyday marka waa dhaqan gaaladu ay tiqin gabdhuhu inay ismuujiyaan wuxuu leeyahay mujaahid gabadha way soo bixi jirto gaalada ka mid ah markaasay ragga ajnabiga ka hortooda ay soco jirto xaloolajeeda macnaha iyadoon cawradeedii arsturnayn oo ay u jeedaan wuxuu leeyahay waa nuucaas jaahiliyada ismuujintooda waa in ay garataa gabadha muslimada waxa alla amray si ay u samaydo ayna garataa waxa alla ka reebay si ay uga fogaato marka jaahiliga dhaqankooda ilaah uu diiday waa inay gabadha quruxdeedii oo muuqata ragga ajnabiga hor socoto sidaas weeyaan wuxuu yidhi xaafid ibnu kaiir wa qaala muqaatib ibnu xayaan waltabaruj annahaa tulqi lkhimaara cala ra'siha walaa tashuduhu fayuwaariya qalaa'idaha wa qurdaha wa curuqaha wayabduu dalika kulluhu minha gabdhaha gaalada markay khimaarka madaxa saartaan kuma xiri jirin oo hoos uma soo raarici jirin sida gabdhaha muslimaadka ilaahay amray walyadribna bikhumrihinna calaa juubihinna sida ilaahay gabdhaha muminaadka amray gaalada uma samayn jirin gadaalay u ridayeen gadaalay u ridayeen sidaas darteeda waxaa muuqanayay uu leeyahay gabdhaha gaalada surka wixii ugu xirnaa oo dahab iyo waxay isku qurxinayeen ah waxaa muuqanaa dhegihii daabka oo dhegaha ugu xirnaa waxaa muuqanaya surkeedii ama qoorteedii ama luqunteedii taasaa muuqanaya taas weeye marka jaahiliga ismuujintooda ismuujinta gaalada oo ilaah uu diiday waa intaasu gabadha inay ka muuqato taasaa ka mid a ilaa qofku waa inuu gartaa waxa ilaahay diidayo si uu uga fogaado waa inuu gartaa haddaba haddaan ogaanay asalku inuu yahay gabdhaha inay guryahooda joogaan sharcigu wuxuu u fasaxay haddii ay dan yeeshaan inay bixi karaan oo dan sharciya hadday yeeshaan inay bixi karaan bukhaari iyo muslim waxay wariyeen min xadiidi caaisha radia allahu canha ana nabiya sala allahu calayhi wasalama qaal qad udinna an takhrujna fi xaajatikunna waxaa laynin fasaxay dantiinna inaad u baxdaan uu yidhi nabigu sala allahu calayhi wasalam marka xaaja waa loo baxaya sharciga islaamku uu fasax inay gabadhu xaajo sharciya dan sharciya u baxdo laakiin marka ay baxayso waa inay ilaalido aadaabta iyo axkaamta sharciga waa inay ilaalido waana kala duwan yihiin dharka gabadhu ay ku joogto gurigeeda iyo dharka ay ku baxdo oo ay ragga ajnabiga ka ah ku dhex marto adilada ku tusayda aaday u badan yihiin laakiin tusaale waxaa kugu filan inay kala duwan yihiin nabiga sala allahu calayhi wasalam markuu amray gabdhaha inay maalinta ciidda soo baxaan nabiga waxaa lagu yidhi gabdhaha gobol ka mida jalbaab ma leh hayku say u soo baxayaan nabigu wuxuu ku yidhi litulbisha ukhtuha
gabadh kale oo muslimaad ah oo jilbaab ka dheeraad ka hayda ha u labisto fiiri ka dhan gurigeeda way joogtaa dar weeleeba laakiin markii nabigu yiri ha soo bixeen waxay dareemeen saxaabadu darka lagu baxa inuu sanaynkii guriga lagu joogay nabiguna sidii ugu taqiri oo midka lagu baxaya waa jilbaab gaar ah oo sharcigu sheegay kaas ku soo bixeen nabigu sallallahu alayhi wasallam idan labiska guriyaha lagu joogo ما بنانا إن بنان كلوغو بخو بنان كمرك الولاية هنا وامل كستو نين أجنبي كأقبض أو كأرك كرو حتى قبضها قبل كم يطع واحد سم فهمين واحد لقى حجابنا سترت إذا واحد ترى ميسا جوريجا نين أجنبي كأمرك وصار كرو مرجع دي أي جوريجا كجوك تسيدن هدي أي دون تطريق إنا يقتش من فوق إذا أما أوب حد جوريجا بنان كيسة مرجع أي جوريجا كجوك تيكو بيحن لكن مرك يدون إذا سوق إنا يتجلب وين يسكوفيدي waxa waxay weydiin le marka magaalada la dhaxmarayo wax laga xijeebanayay oo sharcigu diiday inay ku arkaan weerar ajnabi ka guriga inuu ku arkay dariiqa inuu ku arkay waxa kala duway haddii bannaanka uu soo baxay dariiqa hatta qashin dad dadin dariiqa maada xukuma waxa diiday inin ajnabi ka ku arko wa inay ogaatay wax laga xijeebana waa nin ajnabi ka jirkaaga inuu arko taas laga xijeebana taasuna guriga هي الطريقة هي السوق والسمة هذا هو النقل إلى أمرك سبحانه وتعالى قبله وحو أمري إنه تركوا ذا قريان وأي كقريان رجع أجنبي كا قبل أمرك إصابة إصابة واجب وحقوا أقمان ترك إذا إنه أسطرته قروح دي إذا وحكا مدانا أي سن أركين تدك أجنبي كا رجع وإنه سن أركين سيسترت إذا بارك شرعي ee gabadhu ay ku labisaneydo shuruud gaar u leh ee midkay ayadu doonto ma qaada karto shuruuda shardiga uu horeeyay wuxuu yahay gabadhu jirkeedo dhan inay qarido oo jirka qayb kamid u muuqan taas ayaa kamida qala allah tabaaraka wa taala wa qul lil mu'minati yaghdudna min absarihin wa yahfadna furujahunna wa la yudina zinatahunna illa ma dhahara minha wal yadribna بخمورهن على جيوبهن ولا يبدين زينتهن إلا لبعولتهن إلى آخر الآية الله سبحانه وتعالى وهو نبي سبحانه وتعالى صلى الله عليه وسلم نبي وحد قطرة قبضها مؤمنات كا إن بيهن اللعبة إن دولة حلا بين مكاسي وحد قطرة فرجيال كنا حفظية أو زينة كحفظية أوردين إلا أركان كحفظية يسن موچين قبضها مؤمنات كا قروح دودة إلا ما ظهر منها وحي موغضا أسو اسكم موغضا ما أهاني حافظ مكثير وحولي مركو فصيرا إلا ما ظهر منها إلا وحو يدولي لا يظهرنا شيئا من الزينة للأجانب إلا ما لا يمكن إخفاؤه يسن قروح دودة موچين ركيش نبيك كا إلا شيئا لقريك للمهاني قال ابن مسعود رضي الله عنه كالرداء وثياب وحان لموجيك وحان لموجين ايو ان لقالي كرين وحان كميدا قاء اقبالي كور كسيدتو مرادا اي كور كسيدتو او اي اسكود دباشي تاسوان موغانا تاسور تقلمان ان لقاليو سيداس ايوير عبدالله المسعود محمد الامين الشنقيدي رحمه الله صدح قول او الا ما ظهر من حال وفصيري ايو صور نقلي كدبنا قول عبد الله بن مسعود أيوه غيري وهذا القول هو أظهر الأقوال عندنا وأحوطها وأبعدها من الريبة وأسباب الفتن قول كاس وأه قبل تركيد ويقرن إلا ما ظهر من هنا معنوه غيري بركاس كوري أو بركاس كوركيس قول كاس أكتين أبو قال بضنوي أساقانا أغو أحوطوه قولك أغو دلالك بدان هدين لا يسكلارين أساقاها أساقانا كفوك أسباب تفتنطا دبا إلهي وين سبحانه وتعالى آيات داس وغو دومر كاكو أمره إني قريان قروح دودة وغونا كنه يي إني قروح دودة موچيان أو دومر كاكالا دا ميشي مرادا قمار كاكادال أريدو جيري إلا وغو روالي يطربنا بخمورهن على جيوبهن قبضوه وإن يهجوك تود كسر ردان جيب كود جيب كوحة لرميش أستريح أما ساكدا أما قميس كمدح كصبح مركا مدح مركا مرادا لصارو وإن لسور ردو مدح لغي سور ردو
سي مرداس ايو قريد وجهي دونتي دغيه يا سركي يودان الله سبحانه وتعالى وحيري يا ايها النبي قل لازواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك ادنى ان يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما الى وحيري سبحانه نبي محمد صلى الله عليه وسلم وحد كتير هذا حاسس كاغا قبلها آدر الشيء إيا دمركا مؤمنين تقنمان شركين كرارئية دركة جلابيبتا كرارئية سيداسا وحي أدو دهي إلا قرطو حلو رجي ده وحي حافظ من كثير يقول تعالى آمنا رسوله صلى الله عليه وسلم الله سبحانه وتعالى وقولي عصده أمري رسول كيسا صلى الله عليه وسلم رسوله أمر دمر كمؤمنات قودهان قارهان قبضها آدى شيء يحاسس كاغا شرفته ذا سيقار الله بشي قولي تاسكرين ما هاني ننكسته وحاحل كسرينيه سيقار حاسس كيسا قبضها ودالي ورغم انا غارو الى هيساري ان سي غود دمر كلو امرانا وامر غود وامر غود او سيغارا ايا خيلكاغا سارن يهي اديغا خاصكاغا قبدها عاد دشاي يا ضمان انت المسؤول كتهي الى اي وين سبحانه وتعالى وحلي وحليه يا ايها الذين امنوا قوا انفسكم واهليكم نارا مؤمنين ونفتين يا ايلكين كبد باليا نار waa naarta looga badbaadinayna waa diinka alle waxa alla amray in la baro si ay u sameeyaan waxa alla ka reebay loo sheego si ay uga fogaadaan waxana kamid ah hijaabka sharciga ah ilaahay uu amray maxaa loo rajeeyay dalik adna an yu'rafna wuxuu xafidnu kafir rahimahullah waxa loo rajeeyay li yatamayazna min simat nisaa'il jahiliya gaalada على مدود يمقال كود إني كسر معنو كدونا ده لو إحنا سوق عنا قطعة قلادة أيهو قطعة يورد أنا قلت سر كودام مقدا نقوله دام مقدا سداس إني مرك كدونا ده أو قطعة قلادة ما كسران كروح ده دي أي قبل ده نكدونا تل الدنيا سداس على الدنيا هذا آيات كاس وحي إليه نوو عدين قبضها إليه إنو أمره إقدمان قروح دودة إنه قرية شرك وحا كميدا لقرينا عقه عقوه هو كميد قبضة مسلمات دا لبدأ إذا عقوته وإنه قريضه مانا بنانا إنه موجده الله سبحانه وتعالى وغيري ولا يضربنا بأرجلهن ليعلم ما يخفين من زينتهن دومر كمركي صعدان عقه يقولك كل فن سلو اوغادو قروح اي قرينيان او ابدا عربتا وحي سمي جيرين ذهب اي لغه كو خري جيرين خلقا لا يرادو marka hadii aqta ruu kale ku dhufato dadki isku dhaq isku dhaxay markaas la maqlaya marka ay saminka ajnabiga halkaas jooga wuxuu dareemay gabadhan gabar oo dahab xataa lugaha kaga xiray inay taa aad u sareeyda intaas ayaa ilaahi wuxuu noo sheegay in aan la ogolayn oo intaas u fidna ay keeri karto ka waran lugtiiba hadii la faayido mark soo kama si taxna وانا نوعا سيدا ايو فهمين اهل العلم ابن الحسن وحليه ابن حلها شوزك صدحات الله بابا قلت واني يلي وهذا نص على ان الرجلين والساقين مما يخفى ولا يحل ابداء ايضا وحيكو عده وحال لقرين ايه الى امرين لقريو لبدا عقود ايه لبدا شنشوين ايه كمدهين كبدا كباب كيدا ما شنشوين كيدا ايه حقه ايه لبدا وحال امرين كمدهين لقريو ayadaan ku cadulay iyo nasqwa de sidaasna waxa uu marqaati ka ayaa sunnada nabiga sallallahu alayhi wasallam sunnada nabiga ana sidaas ayay tusayda oo xadiiska abdullah ibn umar xadiiska abdullah ibn umar imaam tirmidhi uu wariyay uuna yiri xadiithun hasan oo sahih nabiga wuxuu yiri sallallahu alayhi wasallam man charra thawba khuyara lam yanzur illahu ilayhi yawm alqiyamah qof alla qof ka jiire maradi sekibi ku jiire oo aan qowga ka hoos mariya ilaahay maalinta qiyaamaha naxariis kuma fiiriyo qofkaas wax naxariisad ilaahay ku fiirma qiyaama
من جرفيري صحابتنا عدوا عرب أو لقبة يبقون بشين من مرك اللي يريده وموصول مشترك واللفظ عامة حق يطمر عسل سوقريين أم سلمة زوجة النبي صلى الله عليه وسلم من تانو لفظ عامة إلي تايدرين لو اللقبة يقول لطي مركز إسلام مركي وعي تري كيف يصنع النساء بديورهن دي اللي يريده قف الله قف كمريدي سجيده إله نحريسك في رما محاي دمرك كو سميري يفرقه نبي قوله صلى الله عليه وسلم يرخينا شبرا هل تاكي هوسو هدية هل تاكو هل تاكو هاد دي لغات باللابو شانشادة بحبرتن كيدة أو أه ميشا ننك مومن كالا أمريو مريدي سيكو جيو أكتوا موقعني دي هل تاكا لغات باللابو وانا سيدة مباركة فوري تحفة بالحوادي أولي حدين لقب بالله عشان شدك إحبرتن كده هل كتاكو وعي موقن صح لكن هدين اللي يراح لقب بالله عن قوبة أما هو سيست ما موقن إذا لبدعه إذا هو عن موقن تمرك ميش لقب بالله هل كتاكين عشان شدك إحبرتن كده مرك ونبي يقول هل تاكي هو سهيدا يه وعي تري هدى مرك عليه دمك وعن موقن إيه تاسك إيمانيس تاس إن الله أقولين أم سلامة دريميس نبي كان هو تخريبي صلى الله عليه وسلم نبي هو يقولي سيرخين الذراعا ولا يزن عليه هل ددون أي راعين يا وحنا كتر ميام هل كددون ولا بتاكو ذي لو ذا تاكل لقب الله بمركة شن شبك احترتن كده عقب مقام مرك هو سر على مرضي ملك يكوت الله والنبي محمد حسيد سيدي صلى الله عليه وسلم نبي محمد أيه صلى الله عليه وسلم وحمرك حديث كاس الصريح كل هاي إن قطع مسلمات كأي واجب كنت يحقوه بني صن موقع اسكده عشان شدو دي تكب ربا غانو مسلمات روح دوكتين طفت يكور وحيا كاس عشان شدو دو بنان كتال مركا إلهي إني كبقان وي قطع مسلمات كأ و أي قريان شركو دي نار مأوو دي شركي و ربي كبق وحا كمد شركا لقرين ايو و شرعي أي طائن لقريو وجي أيا كمد وجي إن لقريو و شرعي نصوص الشرع كان آد وعد فهم كي الصحابة نصاص وعد فهم كي العلم نصاص وعد أدلة الشرع آد وبانتا لكن تصاري وحن سوق هذا الحديث بخاري مسلم من حديث عائشة رضي الله عنها حديث كي قصة الإفك قصة الإفك حديث كي رأي كهذا لي عائشة رضي الله عنها أيضاً صفر ليه وأي نبي الله صحته صلى الله عليه وسلم أيها هبين مدو أيضاً دريم من لغة سوتك والله يسير الجديد كذي سارمتا مركي أركتي إلا جوري ماشي تميل ماشي دي إسكا فريسة حيث الكل هو الجسور هذين أبو عصوان مال الجسور هذين يالو ماشي دي فريسة وحيت العيشة مركز سيدان فبينما أنا جالسة في منزلي غلبتني عيني فنمت ماشي أنا جوجه أيها هردي قواتي وين هردي كلمة وكان صفان بن معضل سحاب إلى صفان بن معضل وحوءها من وراء الجيش إذن كجلال كيسوس سعجر إذن كوكدن بيجري فأتلجى فأصبح عند المنزل فهرين كيسور ديال مضاي أواب وحو قبر إيتري ماشا عروف فبي أكتر واجي هالكس قبر إيه واجي مرك قبر إيه فرأى سواد إنسان نائم قف هردي مكشس أيو أرض فأطاني فعرفني وإيمت وإقرتين عائشة سيو قرت مرك إلا قبر عند شريران لما قرت ونين أجنبك أو ما قرت وفي رسالة بالحديث كاس وعلي تري فعرفني حين رآني وكان يراني قبل الحجاب وهو إركي تري حجاب ككوه هذا كاتو في رسالة حجاب كإنتان إله واجرين كوهرو إركي تري ومحن مفهوم المخالفة كدب إماء كتيرون إذا واحد أغاني كو قال لا وما أحين هذا عربيتنا ما أحين إن وجه قال قرصه مسلمين تأول كودين وجه ما قرصه كتيرين قبله وها وجه قال قريي مركي إلى هاي حجاب واجبي مركاس القري وجه مركاس كهر إنه أكتيرون يقول قرطيتين واحد توصي لما كان لبا أرموضه حجابك انت الا واجبين ان وجهك لا قرسن جيني وحي توسيد مكي لا واجبيه كدب ان لا اركي جنون رجع جنبك او اسر اركي جيني وحي تري عائشه فخمرت وجهي عنه بجلباب
ويهودي مكان كاي ويشيغي كالباب كي يجيب وخرصة وفيرس مكان كاي تاسلام حديث كان البخاري مسوي مركا حديث كان صريح وكبير وكعدي إن الوجه استرجلين قبل السحابيات كاها حديث الصحيح تصينا ميت يلا بان معه وعلى ميت حديث كعائشة رضي الله عنها أبو داود أحمد أي وريين وحيتري رضي الله عنها كان الركبان يمرون بنا ونحن مع رسول الله صلى الله عليه وسلم بدك صفر صفر كهنا سوى مري تري أنا هو النبي قال لك شوبنا أو محرناتا بفك حج عمره مركو حتال إلى محرم فإذا حادوا بنا أسدلت إحدانا جلبابها من رأسها على وجهها مركا أي رجع سنقصو آدار وجهها نقصو آدائهين مثل نقمدا جلباب كذا مرح انتكا سورد وجهها كل ريد جرد فإذا جاوزونا كشفنا قبل مركا يحج إلى عمره حرات وجهها وابرنا إذا مر الله مركا أي رجل لقى قدبانا وجهك بني سجر تنايل الصريح قل ما المسلمين تنساس أفهمين حافظ من حجر فتح الباري جوزك سجالات صفحة الله بابا قل صدني يا شان وقريه ولم تزل عادة النساء قديمة وحديثا يسترن وجوههن عن الأجانب كما سورين دمرك هر يدب إلى وجهك ورجع نبيك كا أي كاسترتان غزالنا وقو كسر هري صفحة إسلام جلد كاسقالات لبب قول أفرطان يسدير إنو يري لم تزل الرجال على ممر الزمان مكشوف الوجوه والنساء يخرجنا متطنعات وقو يري كما سورين رقا إلى وجه بنائه دمر كنا مركي بحيا وجه قد دباشان كما سورين كبر عبد الله عكسيو الله أركرك إن الشريرة هي الدمر وتجدوا بنائه هو عكسي ويتص ولكن الإسلام كله بدليوي ما بنا أنا هكذا إن الشرير حيطان ويجدوا الضبولان هكذا وتجدوا أمك دمر كانوا وين وتجدوا الحيطان وشرع هنا الحيطان وتجدوا وأي ضبوشان إن ما أن حافظ من حشر كليه سيد أصلح ولا ما مسلم تعدين بل إجماع يكون صور نقليين إلى جبردة أي طاعي إن وجهي لقرصته وفيرس إن وجهي لقرصته حافظ من عبد البري تمهيدك شو سكشن يطرنات بقول يسدي صفحاتك وعيد وأجمعون أن الله أن تسدل الثوبة على وجهها من فوق رأسها سدلا خفيفا تستر به عن نظر الرجال وحي علماء المسلمين تنمكو يجمعين لي إن قبضوا حق لي ضحي إنه مركة صور راري إدو ماذا حقيسي ويجي إذن أيكو صور راري إدو مرداس أو أي وحسطور إدو رجع أجنبك كأه إندهود إسكان أسطور إدو هذا هو لما وقبات حاجية ده ولكاد لهم مركز مثلا ده وكاد لي وقبات حاجية ده أهو قبات أهو مركز كهد لي سو ماجي إدو إذن مركة دوماركو إنه ويجي إدو أسطورتان وشارعي وشارعي وعرين نصيب دخاء وآت هنتي لغان نحو إنقف أن دينتي أقام بدأ أولا حين ويراه ده إن الشريركو كمت معها شرعك إن الشريركو دينك إسلامك كمت معها ولذا أي دعوه إن قد نلغده ولذا فايدة وقال ودين أيضا قياه لك لعاد كيدا يكلا صباحات شير كيدا يكو أسطوري ألا هيدا يكو أدريه أذيك الظلمكو بمعي هذا أمره إن فايدة هذا كرفتها حدات سيد نددا كلا تراهو دينك كميت ماهن سو ما اوغيد دروبت الهي لاغا غالو كو اوغو واوي اني كميت تahay قفكو وح دينتا كميت اي دين ما ولا تقولوا لما تصف السنتكم الكذب هذا حلال وهذا حرام لتفتروا على الله الكذب ان الذين يفترون على الله الكذب لا يفلحون من اللي بان ضدك الهي كو بين ابورتا شي دين حدات الى دينتا كميت ما هو بين ابو شيء ان دين هنا باطل ودين وبين ابوه اديك ولا لا اقونتا ما حرفتانا ما اقون بدن بغمدي هدي لو غري مساله ان كتاب كان كاي وقت على سوما بخي كرتي marka saalada in sharku diinka kamid ma subhanallah walilahi kaal waadi kartay marka gabal la yiraahdo ma ya amni dartiisa looga faydino wax weyn min in sharerana la ko isqarxiyay boqolkii 90 inta isqarxiday tuutay wataan ee tuuta laga dhigo miyad aragtay marna ayadoo la leeyahay
توتا وإلا تقام حيالي رب توتا وطا إسقرحي مرنا ميالي إيه هذا لكن قبر إن الشريرانا إسقرحي لي هل كي يشوفته بقول كي ميت مطا ما هذا يشوفته إذن إلهي إلا قبصنا صح ربي إلا قبقه ربي وإلا قبقه أو قبر داس أيضا مركا ينتصر قارتي شركي ذاكو أسورة إذا لغلة سداسة صحبي إلهي إلا قبقه لربا إن شروط دا مرادا قبرلو أي شركي ذاكو أسورة إذا لغت دون يوحا كمتا الله يكون زينة في نفسي وإنو سن مرادا نفتي ذا قروح أي سنهاي تاي أيدي باتاي مرادا قروح بضان حتى قروح دو وابوحي الأسورة إذا لغت أبسر يلغو في دنور مركا صح ماهان إن لغو أسطر قروح ما أنسى إلهي وإن سبحانه وتعالى وقل أيه ولا يبدين زينتون قبله يأي موچين قروح دود قبله يأي موچين قروح دود مالك قروح دو واشاي دي لچوچين يأي لا موچيو أو قبله نين كيدا هاو موچيو قوري كيدا هاو موچيو لكن رجع اتنابي كاة إلي موچيو للديري حافظ ده هذه كبائر كوحو لي ومن الأفعال التي تلعن عليها المرأة إظهار الزينة والذهب واللؤلؤ تحت النقاب وهكمت أفعاش يفعل لها دمر كاللغون لعنة إلى قروح دوضا موتيان ذهب كوضا موتيان لول كوضا موتيان نقاب كوستيس مركا قروح دا وشيء اللي قريني شردك صدحات أو قبضا مرادا أي كو أسطورة إلى أوريد إلى لقيت دوريو أن يكون صفيقا وإنه يهي مرة جرمي وعن إيشو كالقدبين وعلى الدينة يهي مرة خفيفة وإنه كالقدبين سببتنا واحد طاي مرة خفيفة وإيشو انت كالقدب تجيرك أركي كارو قروحي سيادين فتنة سيادين إيه أسطورات معها معها سنة النبي نصيد عصاي كعب صلوات الله وسلامه عليه نبي صلى الله عليه وسلم وحيري حديث كابي هريرة إمام مسلم صحيح سوكوري صنفاني من أهل النار لم أرهما قط لبن نوع أرهيرها النار تكمي ده معنى أرهو يرى نبي صلى الله عليه وسلم لبن نوع أرهيرها نك معنى وحل رجي ده لبن نوع أضدك كمي ده أهل النار نغرى يو نار مضاني نار مضاني معنى أرهو معنى أرهو معنى وقت جيجان متشو جان الدبي كإيمان يوي وقت جيجان متشو جان الدبي كإيمان يوي نبي صلى الله عليه وسلم الله بدي نوع الشيخ وحيري قوم معهم سياد تأذنا بالبطر قرأتك بدوا رك شيد الله وطا الله سينتير أدمو دو شيد الله باس يضربون بها الناس ادفقوا قران رك شيد الله وطا ادفقوا قران باي قرمضو كوفا سرير وعيدا كستا او قردها دفقوا قران ظلم ايا قردها سكاك قران عددك قرأتك بدوا كميديا هاي ونبي كنت المعامي إنه يخيرها النار تكمديهين قال الله بات نبي وغيره صلى الله عليه وسلم والنساء كاسيات ودمر دروتا عاريات قاون وفير صدق دروتان وانا قاوي حلو رجيلا إمام نووي رحمه الله وغيره وهذا الحديث من معجزات النبوة حديث كاوحو كمدي هاي نبي قال معجزات كسر صدرته شيء غيب قول لقارين أيو شيء سيديون أولا محايرة وحولي فقط وقع هذان السنفان لبداً نعوي بعين وهما موجودان وانا تشوغان لبداً نعوي تشوغان رك شاد الله وطا او قرد غدتك كو قرع ويجرين دمر در وطاقاونا ويجوغان لكن وحا مهيم عن داري وضطا وانا قاونتا إلا فهمه إمام نوو رحمه الله إرمضو بلعاني دا يكون فصيرين وحكاشاك وحيري وحا كميت عن داري وطا وانا قاوين كاسيات من نعمة الله عاريات من شكرها إلهي إن العديس يهويه شكر جديني وكاقاوي عثماتك قروح دي إلهي وأبوري شكر جدي وكاقاوي وانا وطن وعاكمده يري معاني ده اللغوفة سرين لغاية يري تسترنا بعض بدنها وتكشف بعض وحي أستريا شركة قبل كمير قبل كمير أنا وابنين قبل دي انتي خلوه أسترنا تلغوه يامو قبل إنتي كانوا وصلت السرقية دقيه يمو كل وسقري تركي قيب لقريه قيبنا لموتيو قيبنا لموتيو إظهارا بحالها وحي سلس ويريان حالات دودي موتينيان أو يضطك توسيان يوحي لمد وحي لمركة واكان ميشان ودن الله
وقيل معناه تلبس ثوبا رقيقا يصف اللون بدنها حكم إذا المعاني ده حرمه بكون فصيره وحي حرانيا مرار تلعسان أو تلمام إيسا شركة ده ميدا بكيسي إبروي فأصو مركا إحجاب ما دي بيك إشيكا قد بيدوا إبروي ما بنانا مركا مركا شرط وحاء دو مركا إني جيركو ده قريان مركا لدونيو مرادو إني استاهي مرا أدك وان إشيكا قد بكري نبي صلى الله عليه وسلم وصيتي معنا دو مركا اسمي سهدي وغير مميلات ما إلاب دا عدي علي أيهو كله حدين دوار كي كله يضطك كله دا عدي كله حدين أيهو الفسادي لكن فسادك نفتو بكو بكوبنا حق عركة ويل لحنين وحقا كله حنين دوار كي كله ويقو يريين وروالا البحي ووحيد وليه وانت وروالاقيت الوحاس وطبك عقدين عكرا ورلبس كان هذا الصعودة هذا النوع عانا الصعود بحي هدا ودن هيري لغا قابتا أيهو الدعاة على أبواب الجنمة سمجي البحنمو يرير مقالبا إلى غويري يريس كذي لكن جهنا الغويري ما كوينا لا دائم أيق رحب كبق اللي يرهدو وين سداس ليه ما كشرط وحاء مرادو إني مرا على ذكت هاي أو شرك قرينية وين سات نقطة ما بيقولنا صلى الله عليه وسلم دوم ركنو عصو غويري لا يدخلنا الجنة ولا يجدنا ريحها وإن الريح لا يوجد من مصيرة كذا وكذا شنا إلهي دوم ركيس قري ميان شركه كيف دار سارين كيف نوام موقع دار قفيف او ايشو كيف قد بيدي ستين سو ما تشيدين شان نادا الهي قري ميان عرفت اذن هلي ميان ساسور الله محمد صلى الله عليه وسلم مركا بالله عليكم قف الهي رميسان اللي هور قينا يبري قيامه وح نبي محمد او يري شان نادا كوهل ميدد ميو وحو سمي كرا وحلا سمي يما وين الهل كيما دومار كيما قبلهن عن كإلالينو وغيد ديقنو أيقون ربي وين كبقان أو شرك المعود عذاب إلهي إله نجبت بالي وين كعرران أصبرت عذاب إلهي اللي جوجليه وين كعرران شرط أفراد شروط بركة جواز مسلمات هو أي أوراد إذا كوا صورة إذا كميتة أن يكون فضفاضا غير ضيق وإنه يعني مرة واسع أو شرك كف أو أن كده جني شرط جاسونا دمر كجار كم أهان الحج اللي بتجدوا على جربا بل هذا واحد أتوا صوبت البلد كه كل يبغى واحد على جارك ينتظر أن نجا أهان واحد كوا صوبتين ويل لبسن سرولا إن لقط ترى يضم عليهم اسمه اللي هدوه كشرين ثبت واحد الجري كرلوبته ومعهم سبحان الله إله هند الدليل سلام مقتنا كل يبغى أنقال قال هذا كمل على جسوعه وهرين أبو خطر مركا وإلهي على جعبصب وروحه أدونك وافر حمو قف كستوك وأرك وحوين دمر كركب بدنا حد وقال لي تحك أخلاقه ما عم دمر ككريم فساد كوي هك بدنا فسادي قارا واحد ستين جيمسية مركا إلى ذا المسجد كوا كرر كعين الضرب السلك إذا تجي هذو هرت هذا كنت هذا بقف كاس كوا سيدو تك إسكت أيها الصلاة وكان صحيح ما يدو هدا وحنا مقطع أوردودي أوردي مقلبة هذا هذا مقطع لكن هذا صفقة ضم سيدو تك هرت هذا مين كم مغذي ninkii noo suwaal ka hoos u dhac qaar kamid way dareemayaan kaas waxa dareemay markuu tukanayo uu ogyahay meesha in bal ka jirto shaatigiina wuxuu ku joogaa kalida suwaalkiina hoos u dhacay markaas uu gacanta ku qaba haday waa rugulsan yahay ugu inna lillahi wa inna ilayhi raji'un nu'as adunka uu fadhiixa u yahay qofka gaalka raaca intan aakhira la gaarin aakhirana ka dib badan marka ilaahay inaan ka cabsano weeyeen oo dhaqankayaga intan uga dayanayno waa inay noqoto nabi maxamed sallallahu alayhi wasallam وإلى النقطة صحابة النبي محمد وإلى النقطة فريقة شنّا أصعد حقود إلا إلهي وإنا وحو ضطنا النار وواجبيي ضطنا شنّا وواجبيي ما أهم نصر يا قبيل إيه وحا أي طهي واعتقاد يا عمر مركا ضدك شنّا النبيالك صديقين كواس دريقو دو إنا مخنا ولا ليال وعيقا أن كود ديانا إيه أن كود ديان خيرها الشحيمة اللو دياري سيداسة واجبه سيدنا سنة النبي صلى الله عليه وسلم كعضها إن مرضى قبضوا أي شركة كأستريضة حرنتي إني كم مقطع الله أقولي مرضوا سكة استواتك هدي حتى تيمري جيمس جيمس وحكا هذا ويري لكن شركة كود أجن وقومي جيمس لكن شركة كود أجن قبض بي حرن حرن أي أم قنايدة ما بنانا ما نعان باركي شرعي أو أمر ما بنانا ما بنانا ربي إنان كبغنا وي ودومر كييغا أن كده هيرو وحاف إمام أحمد مسلم كيسوق الكوريين من حديث أسامة بن زيد
وقولي كساني رسول الله صلى الله عليه وسلم قبطية كثيفة مرا ومصر القصمية أو كروين وشرمي أدقية هاي أنا بنسوي صلى الله عليه وسلم مما أهداها له ضحية الكلب وحيالي وسوها دي ضحية الكلب كمية فكسوتها امرأتي حاس كيدي يسيري أنا اللي بسوء مريحة إن بدنا كمية دونتو دارك يطمركو مكالي ويشيران داري كليليه لكن دونتا مريحة قبلكو ما كلا لا إيقاف كله حيران إياه كردوان وارك الدون ناعي سو ما تشيدين مركا مركا سيئي هاي المرضان خيرية نابقو أساقو سيئي ولو وانا ويدين حاد مرضي بخيرية ويسوكوية حاس كيغان سيئي نابقو مدين سيئي حاسو حيران أعدام بكو سيئي مرضي وحي كردوان مركا دونتا ما هاني وقاف كله حيران ويجران وح دونتو كردوان وواما حي حرير توكالي هده دون هامبا ووح حران رقا ودونر كيو بنان لكن أصل دركا كلاتو أكثر كيسا وانو حاس نبي صلى الله عليه وسلم وين وريدو أوي مرادي أنكو سي محجو حرويس مركا سانكو يريدو كصوتا امرأتي حاس كيديا سيي مركا نبي قرر مرها فلتجعل تحتها غلالة فإني أخاف أن تصف حجم إضامها وفرس نبي صلى الله عليه وسلم يريد أمر واحد أمرتا مركا أو مركا جلحسانو مريحا لغا هوس قاطع أو هوس لغا قاطع كاس إلي هوس كحيرات سببت عن قولي مركا لغا هوس مريانا واحد تاي وحن كبقيا إلي لفيد جرمي قود أي مرادا كان موضع تقبطو مرادا جيركي لمرادا جيركي هتاي قبطو حبنتي سوراي ليسا سيدا سوكا عبغي سيدا مركا لديلا يا واحد تاي مرادا عنو حبق رويناتي إن حبن جيركي أيو قدكتو مالله قولا وين جيركي كذبكت وحكمت أشروط دلقة دونيو مركة قبطة مسلمات دعا أي كل بسنيس أوريد إذا نايكو قرنه وإن وحرف يلا مري وقبطة مسلمات كمركة يقوليو هذا كسر بحيان وحرف يلا وإن إسان شركو يدركو هذا مدنا مري مدنا وإن إسان مري قوليو هذا مركة كبحيان شركو يدركو هذا مدنا وحرف يلا وإن إسان مري فأصلا وحاتو سيا حديث كابو داود يترمد يقير كود باي وريين من حديث أبي موسى الأشعري وقول رسولك وقول صلى الله عليه وسلم أيما امرأة استعذرت فمرت على قوم ليجدوا من ريحها فهي زانية قبر كستا وحرف يس مريضة ورق سومرتا أي نتيجة لنقطة رقي إني عرفت دريمان وزانية وفي رسالة التعبير كما بك صلى الله عليه وسلم زانية دا نبي كنت مام قبر دا وحرف ينتمر ستا رقا يجريب على بحمرت أو سوكرت سو كلمات أتوا عليك معها يا نفتي إذا جبرنا وقرا على جواتهما إن زانيت وقلت مام وارين قطرة وحقت مام أنا النبي محمد صلى الله عليه ما كوارين آب وقطرة وإنا يجبرها مسلمات كمل كي يقولي هذا كبح يا نارين تسأل دقيف وجدان شرط اللي حاب إكمل الشروط ده جبرنا درك أي أوريه ده كو أسطورة ده وهو يعي درك رجع يوصل شبهين ما بنانا جبرنا مسلمات ده قاب كرجع يعي درك وحيرته ما بنانا ومثلا قميص تسكت تبتيع إمامك حكيت اللي يريده حراوي ما بنانا يعني السروال يا شاطر تسكت تبتيع أنا كبا سيد درانو هده تاسو دور دينا عي فساد كبت كبردن وفير مسلمات شغي ده سروال يا شاطر إله شرفتان نقا قاد انتان دينا اللو قاعد لنا قف كستو الضمير اللي دريم ايا قف كان دلينو كود عي وارين دلي اه وارين عذاب اه وارين عيب اه وارين قطر وانا لعنده اسبابها يكون سو دكتور لعنده معناه واحد ان حريص الهي انه كافو بيه بركة الهي ان حريص يسادو كافو بيه قبر يسير نقضو انت حال كاو حد يدب ير ادون كوكو قبصده إلا غير ريدو ادين اد بيشو عباد كاذا اي قيلاد هذا والا يابا ما كورينا وال الهي اوود بك عانت اوود جرتو عاسين واقو ادكت وانا ربك بغضا ويدوكتا عقاب كأل ادون كادو كويما ادو سيدا دون نقوش قف والباساس ونقولي قف عقاب كإلهي ادو قادا كريم مجرو هذا واح عقاب كأله أمد القادة كرنه سببها كينا يوين كفو جنة سببها كينا يوين كفو جنة نبيقول الله نظر فيري أبو هريرة رضي الله عنه لعن رسول الله صلى الله عليه وسلم الرجل يلبس لبسة المرأة والمرأة تلبس لبسة الرجل نبي محمد صلى الله عليه وسلم وحون لعن ذي نينك نارك أقاطة قافك الدمر وحرتان ننيرو إن الشريرته وملعون نينك إن الشريرته سيقول لك شريراني تبريك واجهود وابنين سوف ملعوني نعلى قبا وهو كرام نبي محمد لعنة صلى الله عليه وسلم هواني
dharka u xirata qaabka ragga qamis isku taagto macwiis shaati xirato surweel iyo shaati dekaba daran oo surweelna ma aha bandaloonka inay isku taagto iyo shaati subhanallah waarin qatar حديث أبو داود ابن ماجه يا حاكم يا وريان حاكم يقول صحيح على شرط مسلم حافظ ذهبنا وقري شرط التطورات وحاكم إذا قبضنا درك أي حرام يسو أي عوري ذو كو أصور إذا درك قالب المسلم شبهين يقول سنرك قالب شبهين نبي صلى الله عليه وسلم رنت سوني حديث كتمد وقل نبقو يري ليس منا من تشبه بغيرنا نقام مت معهم قفك اسكو اكيسي انك غير كين انك مسلمين تا غير كين قفك اسكو اكيسي انك مدمان نبي محمد دريقي سي منهج كيسي وكله كله حداي قفك غلط اسكو اكيسي رك يا قمرنا واستغام مد شرط كان سيده شرط غره استغام مد اهايه بل نبي هو شيغي قفك اسو ادو اسكو اكيسي يو كميديا حديث امام احمد مسند كيسه وكوسو صرحا في الحجر في البارقه حسن قتل مع ماي نبي يقول ومن تشبه بقوم فهو منه قف كذا يسكو إكيسيا أيه وكملي شيخ الإسلام ابن تيمية اقتضاء صراط المستقيم وغيره فأقل أحواله أن يقتضي تحريم التشبه بهم حالته وجر الحديث كان كرا وإرو أدي حاران إلي تاين قال الله يسكو إكيسيا اعتقادك أعماشا لبسك بقنك إيده فيستوينك لنحن ما بنانا إلي سكو إكيسيا أيه الدينية بقنا إليهين ومرضى مسلم كانوا الدينية بقنا إليه هذا لا بنا وين المركز اللي سوء كيسين أول لقى سوء هذا هيك يضم أربعة الكلمة ده وقت كده ده هذا المركز أنت عصيان كوك قابين ويجي أنا سيبي إلهي باكم ما سوى حكوك قفل نفتي الشيطان كعدين صلى الله وسلم وبارك على نبينا محمد.